زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا شات ءُ گل بات ئے۔ مروچی ما تران مراگش ءَ گدان ٹی وی ءِ نودربرانی نوکتریں جاور ہالانی سر گپ کناں۔ انچو کہ پہ پیسر ءَ وتی ما مراگش ءِ تہ گوشتگ کہ کووڈ 19 بزاں کہ کرونا وائرس ءَ دنیا ءِ تہا یک بدلی یے آرگ ءِ ارادہ یے ءَ گوں آہتگ۔ بلے بگندے دگہ چے چے بدلی کاری، بلے اے گپ ما گوشتگ ات اوں راستے کہ کرونا ءَ اولی کار ہمے کو کہ آئی سسٹم ءَ را دنیا ءِ بزاں انٹرنیٹ ءِ سرا شفٹ کو، بزاں ڈیجیٹل کنائینتاں۔ ہمے ردا دنیا ءِ تہا بازیں ملکانی بزنس، آیانی کاروبار، بازیں ملکانی بینکنگ، بازیں ملکانی ایجوکیشن اور بازیں ملکانی اسکول اور کالج اور درائیں چیز آن لائن بزاں ڈیجیٹل آن لائن انٹرنیٹ ءِ ذریعہ بوگایاں۔ نوں بگندے کہ ہمے انٹرنیٹ ءِ دنیا ءَ، ہمے ڈیجیٹل دنیا ءَ ایجوکیشن سسٹم ءِ سرا مئے ملک بزاں بلوچستان ءَ اور مئے دمگ پاکستان ءَ ایشی اثرات چون انت اور چہ پیم ءَ کپگا ہاں۔ آؤکیں وہداں پاکستان یا بلوچستان، بلوچستان ءَ نشتگیں بلوچ کہ اود وانگا ہاں، آ گوں ہستیں وہد ءِ گاماں چہ پیم ءَ ہمگام بوت کرت کناں کہ آہاناں زندگی ءِ بنداتی ہما بزاں انٹرنیٹ ءِ دسترسی تک مہ بیتیں اور آن لائن کلاس چہ پیم باں، چون باں اور بلوچانی، بلوچستان ءِ اسٹوڈنٹانی، کہ مئے جہمنندیں ایریا ءِ مردمانی جاور حال چون آں، آ چہ پیم باں، ایشانی سر مروچی مارا سرپدی دیاں، مئے ہمراہداری کنگایاں کہ مئے دیدگیں سنگت اسٹوڈنٹ واجہ جیئند بلوچ کہ آ بی ایس او ءِ مرکزی جوائنٹ سیکرٹری ایں اور دومی نیمگا مئے ہمراہداری کنگا ایں واجہ بیبگر بلوچ کہ آ لاہور ءَ بی ایس او ءِ آرگنائزر ایں۔ آن لائن کلاسانی سرا اے سنگتانی وتی جہد کہ ہنو کنگا آں، ہر جنجال مشکلاتی ہستی آ ہمراہ گوشنت تو مروچی مئے تران مراگش ءَ سرپدی دیاں۔ بلے بندات ءَ دلگوش کناں کہ واجہ چراگ بلوچ مارا آن لائن کلاسزانی بابت ءَ چے سرپدی دنت و چے گوشی۔ السلام علیکم، من چراگ بلوچ چہ گدان ٹی وی ءِ نیما چہ۔ مرچی است کہ ما شمارا سرپدی دئیں، اگاں ما شروع ءَ چہ بچاریں کہ کرونا وائرس اتکا، کرونا وائرس ءَ چکا کنٹریز افیکٹ کتگاں، بلے ما ادے کنٹری ءَ بچاریں، یونائیٹڈ اسٹیٹ یا یورپین ءَ، گڑا ایشاں استیں وتی کلاسز یا چیز ایجوکیشن درست آن لائن کتگاں اور جاب ہم آن لائن لوگا چہ کنگا۔ نوں ما گپ جنیں بلوچستان ءَ، اگاں ما بلوچستان ءَ بچاریں، بلوچستان ءَ انچو گوشگا کہ آن لائن کلاسز شروع بیگی۔ مطلب تو وتی آن لائن کورسز چیزاں آن لائن حساب ءَ ونت کنے۔ آ یک الگ چیزے بو۔ دومی اگاں آن لائن حساب ءَ گپ بجنے تے ٹیچر ترا بزاں آن لائن وانینی۔ انی اگاں ما یونائیٹڈ اسٹیٹ ادے چیاں بچاریں کہ ادا مطلب ٹیچر آن لائن بی، وتی اسٹوڈنٹ آن لائن حساب ءَ وانینی، انچو کہ زوم بی یا دگہ ٹیکنالوجی باں یا اسکائپ تھرو بی آن لائن وانینت کنتے۔ دومی ما بیائیں بلوچستان ءِ سرا۔ اگاں بلوچستان ءِ شروع ءِ مسئلہ ءَ ما بچاریں کہ آن لائن کلاسز ءِ واسطہ یک مسئلہ ہمشی کہ من نہ لگی کہ آنگور ٹیچر اے حساب ءَ ٹرین ءَ، ٹرین نہ آں۔ اگاں ٹیچر ٹرین ءَ گڑا دومی پدا بیائیں کہ انٹرنیٹ ایں بلوچستان ءِ۔ مین مسئلہ انٹرنیٹ ایں۔ اگاں ما بچاریں کہ تربت بی یا گوادر بی یا دگہ جاگہ ما ادا منا نہ لگی کہ انٹرنیٹ اویلیبل ایں۔ تربت ءَ منی خیال ءَ انگا 4G و 3G ایں، انگا اویلیبل نہ ایں موبائل انٹرنیٹ۔ دومی ما بچاریں کہ مسئلہ انٹرنیٹ ایں۔ بلوچستان ءِ توکا اگاں مین مسئلہ ءَ بچاریں انٹرنیٹ، آن لائن کلاسز ءِ واسطہ انٹرنیٹ ضروری ایں۔ اگاں انٹرنیٹ ءِ حساب بچاریں، انچو کہ مزن مزنیں ڈسٹرکٹ ءَ بچاریں کہ کوئٹہ ایں یا خضدار ایں یا تربت ایں یا استیں گوادر ایں، اور ادا من نہ لگی کہ تربت ءِ توکا بچارے کہ تقریباً 3G و 4G internet انگا اویلیبل نہ ایں۔ آ DSL یا مطلب کہ کیبل انٹرنیٹ انگا، آ انگا نیتکگاں۔ من خیال ءَ PTCL بھی، بلے PTCL بھی انگا ہما حسابا موجود نہ ایں، بلکہ اگہ یک برے مردم کنیکٹ بکناں، بسمجھ کہ گھنٹے یا استے، دومی گھنٹے یا نیست۔ نو دومی آن لائن کلاسز ءِ واسطہ مین چیز ترا انٹرنیٹ لوٹی۔ اگہ تئی کرا انٹرنیٹ موجود مہ بی تو چے حسابا آن لائن کلاس ونت کنے؟ اور اگاں آن لائن کلاسز ءَ انٹرنیٹ بسمجھ کہ اگاں 4G و 3G ءَ یوز بکناں، 4G و 3G ءَ اگاں تو بچارے آ ان لمیٹڈ نہ ایں۔ اگاں یکے 4G و 3G زوری، بسمجھ کہ 2 GB زرتگی یا 5 GB زرتگی موبائل ءَ چے، آئی ءَ 500، 1000 روپی پے کتا۔ نو اگاں یک آن لائن کلاسز بگری گڑا آئی ءَ 2 GB و 5 GB ہمے ٹائم ءَ ختم با۔ بسمجھ آ وتی 1000 روپی، 800 روپی خرچ کن۔ اگہ یک غریبے بی یا چیے بی، آ کدی بھی آن لائن کلاس اٹینڈ کت نہ کن۔ نو ہمے چیز ما زانگ لوٹاں کہ اگاں on line class start be, بازینے کرا لیپ ٹاپ نیستاں اور مین مسئلہ استے انٹرنیٹ نیستیں، گڑا آ چے حسابا آن لائن کلاسز ونت کن؟ منتوار واجہ چراگ بلوچ۔ یک بری پدا واجہ بیبگر بلوچ و واجہ جیان جان، ما شما منتوار کہ شما تران مراگش ءَ آتو گدان ٹی وی ءَ بہر زو۔ شما اشکنگ ات کہ چراگ بلوچ انٹرنیٹ آن لائن ایجوکیشن بابت ءَ چیزے سرپدی دیگا ءَ، آیاں چہ یک مسئلہ، مستریں مسئلہ ایشو کہ گوشگا کہ انٹرنیٹ جندے بوگ ءِ وجہ ایں۔ دومی پد ایش کہ تئی ٹرینڈ ٹیچر آں، ہما ٹیچر کہ ترا آن لائیو کنے، یک ایش کہ انٹرنیٹ ایجوکیشن ءِ طریقہ گوشگا کہ دو طریقہ بی، یک ایش کہ تو ہما انسٹیٹیوشن ءِ وڑا یک اپلوڈ کنے کہ کلاس ءِ تھیسس ءَ وتی جائے آن the record, اور دومی ایش کہ آن لائن تو بہ یک وقت کلاس زورے۔ نو اے دوئیں اگاں حالتاں اگاں بچارے کہ بلوچستان ءِ تہا اے چیز ہر دو اویلیبل نہ اور پاسیبل نہ آں، بلے سرکار ءَ اعلان کرتگ، انچو کہ گوستگیں روچاں بنی گالہ ءَ ایشانی میٹنگ بوتگ پاکستانی سرکار ءِ کہ آیاں گوشتگ ات کہ ما ایجوکیشن ءَ آن لائن کناں، بلے انٹرنیٹ ایشو ءِ سرا گوشتگ اش کہ ما گپ کناں، بلے تنیگہ سیتگ ایشو فائنل ریزلٹ نیاتہ۔ اے بابت ءَ شمئے اصل ءَ جیئند من گوں تو بندات کناں کہ ایش بی بی سی ءَ ہوں شمئے یک اسٹیٹمنٹ آتگ ات اور باقی دگہ نیوز پیپر ہوں ونتگ ات کہ شمئے جنجال و اڑاں کہ شمئے یونیورسٹی آں ایشان پیدا کرتگ ہمیں آن لائن سرا۔ شما چی گوشگ لوٹگا؟ شمئے ڈیمانڈ چی آں؟ شمئے جیڑہ چی آں کہ شما مطلب اے سر پرا و یا کہ کمپیننگ ءَ؟ جی واجہ جیئند بلوچ۔ باز شمس الدین شم، شما مارا انوائٹ کرتگ وتی پروگرام ءِ تہا۔ مئے مسائل، مئے بلوچستان ءِ مسائل کہ مئے انٹرنیٹ، مئے کرونا وائرس ءِ وجہ ءَ چہ مئے لاک ڈاؤن بوتہ تو اے وجہ ءَ چہ ٹوٹل ایجوکیشنل انسٹیٹیوٹس پاکستان ءِ تہا بند ایں، 2 ماہ بوگ ایں اور پاکستان ءِ HEC اور پاکستان ءِ ایجوکیشنل منسٹری اور ایشی ڈپارٹمنٹ کہ است ایجوکیشن ءِ، آئی گوشتگ کہ آن لائن کلاسز ءِ سسٹم ما شروع کنیں بلوچستان ءِ تہا۔ تو بلوچستان ءِ تہا، پورا پاکستان ءِ تہا تو آن لائن کلاسز ءِ سسٹم شروع کرتا، لیکن مسئلہ ایش ہے کہ پاکستان ءِ تہا بالخصوص بلوچستان ءِ تہا انٹرنیٹ ءِ باز مسائل است۔ بلوچستان تو ما گوشاں کہ بلوچستان ءِ تہا اگہ 32 ڈسٹرکٹ ءِ، 32 ڈسٹرکٹ آنی تہا کم از کم 20 ڈسٹرکٹ آ ہما انٹرنیٹ فیسلٹیز نہ ایں، ہما انٹرنیٹ اسپیڈ نہ ایں آدا۔ باز انچو علاقہ است کہ اود انٹرنیٹ ہچ نہ ایں۔ تو انو مسائل کئے انت کہ بھئی مئے چکا مئے پورا پاکستان ءِ تہا کہ بلوچ وانگ ءِ آئی سرا کہ آ آن لائن کلاسز چون زوری، آئی علاقہ ءِ تہا بلوچ انچو بلوچستان تو دیستگ ءِ، بلوچستان کہ ہما جغرافیکل ہما سوسائٹیز کہ است آ پھیلائینتگ ءِ۔ تو اے ادا انٹرنیٹ ہما فیسلٹیز مئے سرا مچ ڈویژن آنی تہا اے مسائل ہست کہ انٹرنیٹ ہچ نہ ایں۔ تو اے ایشی تہا کالجز اور یونیورسٹیز ہما بچک وانگ ءِ آیانی سرا ہما گیجٹس ہم نہ انت، ہما موبائل، لیپ ٹاپ فیسلٹی ہم نہ انت کہ آ وتی آن لائن کلاسز ءَ زورگ کنت۔ اور دومی مسائل تو نی گوشتہ کہ ٹیچرز آنی مسئلہ است کہ ٹیچرز چون زورگ کنت یا نہ کنت، ادا ہما کہ است ٹریننگ نہ داتگ کہ آن لائن کلاسز چون بین، نہ اسٹوڈنٹس داتگ، پرچے اچانک کہ یک وائرس آت، ایشی وجہ چہ لاک ڈاؤن بوتا۔ تو منی خیال ہے کہ بلوچستان ءَ اگہ کہ بلوچستان ءِ تہا آن لائن کلاسز شروع بین، ہمے 80% کہ بچک ہما کہ ہستیں پیریفریز ءَ نشتگ ءُ ہما کہ است ہما علاقہ ءَ ادا کہ است ہما فیسلٹیز نہ ایں کہ آ وتی کلاس ءَ بزوریت۔ آ 80% ہمے اسٹوڈنٹس ادا کلاس زورگ نہ کنت، وتی کلاس ءَ مس کنت، آئی ایجوکیشن ضائع بینت، آئی سال ضائع بینت، آ نوکیں سال ءَ واپس ایڈمیشن زورگ کنت۔ انو لیکن آ آن لائن کلاسز ءَ مطلب ہچ آئی سرا آئی طاقت نہ ایں کہ آ آن لائن کلاسز زورگ کنت۔ شمئے یونیورسٹی شمئے اسٹوڈنٹانی سرا چے نوٹس داتا؟ ہما ڈیڈ لائن اور چے، آ چی آں کہ شما چون کلاس بگری، چوشیں چیزے داتگے؟ یا ہاں، اے شروعی تا، شمس بلوچ صاحب، اے شروعی تا مارا یک نوٹیفکیشن ملتا کہ شمئے آن لائن کلاسز بوگیں، ہر کلاس سے، ہر لیکچر اور ہر ٹیچر کہ ہر سبجیکٹ ٹیچر کہ استے وتی وتی گروپ بنائینتا واٹس ایپ ءِ سرا۔ پرچے ادا ما بذات خود ملتان ءِ تا وانگ ءَ اوں اور ایم ایس سی سوشیالوجی کنگ ءَ اوں۔ تا ادا مختلف واٹس ایپ گروپ بنائینتا، ما واٹس ایپ گروپ آنی تا آؤٹ لائن را داتا۔ آؤٹ لائن را داتا، آ آؤٹ لائن تو وت وانے، وت ریسرچ کنے، یوٹیوب ءَ چے، انٹرنیٹ ءَ چے، یا بکس آنی عام ترا ضرورت کپیت واپس انٹرنیٹ کہ تو چون وانے، پرچے تو اگا کہ آ پروفیشنل لیول ءَ کئے تو لازمی ترا واپس انٹرنیٹ ضرورت کپیت کہ چون ریسرچ کنے، چون وتی مطلب اسٹڈیز ءَ دیم برے۔ تو منی خیال ءَ آ واٹس ایپ گروپ آؤٹ لائن را داتا، نوں ما آ لیکچرز منا ملیت انٹرنیٹ ءَ چہ، آئی ءَ چہ من قاصر اوں۔ آ بلے ناکامی بوت۔ انوں کہ گورنمنٹ واپس نیام ءِ تہا گوشتہ کہ ما 31 جون ءَ ما انتظار کنیں، 31 جون ءَ ما یک لائحہ عمل، نوکیں لائحہ عمل ٹائم، نوکیں فیسلٹیز دیاں نا۔ تو منی خیال ءَ انوں کہ استے یک ماہ ءِ تہا بلوچستان ءَ ہما انٹرنیٹ فیسلٹیز ملگ نہ کنت۔ 31 مئی ءَ گوشیت کہ ما آن لائن کلاسز شروع کناں نوکیں چی ءِ سرا۔ من گوشگ ءَ کہ اے سال ءَ اگاں کہ آن لائن کلاسز شروع بینت تو مارا انٹرنیٹ نہ ملیت۔ آ ایچ ای سی اگاں اعلان کرتگ ءُ ٹوٹل پاکستان ءَ دیستگ ایں، آ بلوچستان اگنور کنگ ءَ، اے حوالہ چہ بلوچستان اگنور کنگ ءَ۔ یک دو ماہ ءِ کار نہ کہ مارا ہم ٹرین کنت، مئے ٹیچر ہم ٹرین کنت، واپس آن لائن کلاسز شروع کنت۔ آ آن لائن کلاسز شروع بینت، لیکن مارا ہما سستا موبائل کئے رسیت، سستا لیپ ٹاپ کئے دینت؟ اور اگاں کہ ما انٹرنیٹ واسطہ بازار رونت، لاک ڈاؤن ءِ تہا اگاں شہر ءَ رونت کہ ہمے ہما ایریاز ہما دے انٹرنیٹ مارا ملیت، ایشی فیسلیٹیشن مارا کئے دینت؟ اے مسئلہ است۔ ایچ ای سی ٹوٹل بلوچستان ءَ اگنور کنگ ءَ۔ انوں اسکول ءَ چارے، اگاں اسکولانی بارو ءَ چارے، کالجزانی بارو ءَ چارے، ہمے ایجوکیشن منسٹر آف بلوچستان یار محمد رند صاحب آ روچ گوشتہ کہ ما کہ استیں ما وتی بچے اسٹوڈنٹسانی فیوچر ءَ چارین، آن لائن کلاسز ءَ شروع کریں۔ تو مئے سوال اے کاینت کہ تو آن لائن کلاسز شروع کنے، ما لوٹیں کہ منی سال ضائع نہ بین، لیکن ہما فیسلٹیز مارا دیگ کنے، ہما گیش کہ ہما لازمی اے واپس یک کلاس سوال کاینت کہ ہما اپر کلاس کہ است، ہما کہ ہما کم و بس سرمایہ است، آئی سرا آ زورگ کنت، آئی بچک موبائل آرا دینت کہ آن لائن کلاس بزوریت، لیکن ہما کہ جال لیول ہما کلاس است، آئی سال ضائع بوئنت۔ پرچے اگاں کہ مڈل کلاس ہما کہ بکن تا وانگی، دومی تا وانگی، آ تو وتی بچک آن لائن کلاس زورگی، مطلب ہما فیسلٹیز دینت، لیکن ہما کہ سینٹرل اسکول، میونسپل اسکول تا وانگی، آرا منا مشکل لگیت، آ مشکل تا اسکول روت اور آرا کتاب زورگی ہم باز مشکل کپیت۔ تو منی خیال موبائل آرا نہ ملیت کہ یا لیپ ٹاپ نہ ملیت کہ وتی کلاس بزوریت۔ جی سنگت، منوار متر دیمتر ہمیں تئی ٹاپک سر، موضوع سر دیمتر رہیں۔ من نکاں یک برے گوں سنگت بیبگر بلوچ ءَ کہ بیبگر جان، تو یک گپے مار بگوش کہ بازیں مئے انچوش کہ چراگ بھی گوشت اور جیئند بھی گوشگا ہے کہ انٹرنیٹ آن لائن کلاس واسطے اے چیز ضروری ہیں بنیادی۔ بلے یک آ کہ من تو اسکولانی بابت ءَ مکران ءَ یا کہ بلوچستان ءِ کسان کسان اسکول اور کالج ءُ آیانی بارے ءَ ما دیمتر ءَ گپ کناں، بلے ہنو تو من اے گپ ءَ بگوش کہ ہما اسٹوڈنٹ کہ لاہور ءَ وانگ ءَ آیاں، ہما اسٹوڈنٹ کہ قائد اعظم ءَ وانگ ءَ آیاں، ہما اسٹوڈنٹ کہ نمل ءَ وانگ ءَ آیاں کہ آ ہنو چہ ہاسٹل بند آں، حالات ہمیش اَنت کہ ہر کس وتی گسانی تہ ءَ، کالج بند آں، گڑا یکے لورالائی ءَ نشتہ، یکے چمن ءَ نشتہ، یکے گوارگو ءَ نشتہ، یکے تمپ ءَ نشتہ، یکے مطلب بلوچستان ءِ کوہلو ءَ نشتہ، آ گڑا چون انو آن لائن کلاسزاں اٹینڈ کرت کناں، وتی تھیسزاں اور وتی ایدگہ کار ءَ دیما برت کناں؟ آیانی واسطہ انو چے بوگا ایں؟ ہاں، باز منتوار شمس بلوچ، مارا توار کنگ ءِ واسطہ۔ تئی کہ بنیادی سوال ایشی، ہما اسٹوڈنٹ کہ بلوچستان ءَ چہ دور آں یا دگہ صوبہ آں وانگ ءَ آں، اسکالرشپ ءِ سرا آں یا انچو انرولڈ آں پرائیویٹ سیکٹر ءَ، پبلک سیکٹر ءَ۔ انچو کہ لاک ڈاؤن شروع بو، مچان ایڈوائز کنگ بوت کہ آ درو واپس ہاسٹلز ءَ خالی بکناں، واپس برو وتی علاقے آں اور ما ایک آن لائن سیشنز باقاعدہ آغاز کنیں۔ اور آ آغاز رند جبکہ اسٹوڈنٹاں ریزسٹ کو اور پروٹیسٹ کو سوشل میڈیا پلیٹ فارمز آنی سرا کہ اے یک ڈسکریمنیٹری ماڈل ہے، اے یک پاکستان ءِ توکا ڈیجیٹل ڈیوائیڈ ریزمبل کنگ ءَ اور اے صرف اور صرف یک اسپیسیفک طبقہ ءَ فیسیلیٹیٹ کنگ ءِ واسطہ یک پورا یک اسپیکولیشن پھیلائینگ بئیگا ہے نا۔ تو جب ما اے تمام سوال و اے تمام جیڑہ دیما آرتاں، مارا ہمے گوشگ بیت کہ شما وتی سیمسٹر ءَ فریز بکنے کہ شما اگر اے تمام فیسلٹیز شمے کرا موجود نہ آں، جو کہ مئی وتی وجہ چی نہ آں، یک وار ٹورن ایریاز آں، بلوچستان ءِ تہا جنگ زدہ علاقہ آں، یا یک سسٹمیٹک وائلیشن ہستی، ایڈمنسٹریٹو ابیوز ہستی اور بازیں مسئلہ ہستاں کہ آئی وجہ چہ انٹرنیٹ فیسلٹیز لاتے جاگہ ءَ میسر نہ آں، لاتے جاگہ سسپینڈ کنگ بوتگاں۔ تو جب اے تمام سوال ایچ ای سی ءِ دیما یا اے درو ایڈمنسٹریشن ءِ مردمانی دیما اتکاں، گڑا آیان ءَ مارا خالی یک سمپل آپشن ءَ دا کہ شما وتی سیمسٹر ءَ فریز بکنے اور we can not wait for you، ما شمئی واسطہ انتظار کت نہ کنیں، چہ کہ مئی وتی اسٹوڈنٹسانی فیوچر اور نزاناں کہ چی آ داؤ ءِ سرا لگتا۔ سوال اشی، وتی شمئے واسطہ ویٹ کرت نہ کنگا ایں، اے ہما مردمان گوشگا ایں کہ آیانی کرا انٹرنیٹ سہولت نیستاں۔ جی ہاں۔ بالکل، اے ہما مردمان گوشگا کہ آ بلوچستان ءَ چہ تعلق داری، یا چترال ءَ چہ تعلق داری، یا ڈی جی خان ءَ چہ تعلق داری، یا آ ہما پیریفیریل ایریاز ءَ چہ تعلق داری کہ شما وتی سیمسٹر فریز بکنائینے۔ سیمسٹر فریز کنگ ءِ واسطہ آئی ءَ 5-10 ہزار روپیہ سیمسٹر فیس ءَ سبمٹ کنگ کپی کہ آ فریز بکنائینی تھی۔ آئی ءَ رند انفریز کنگ ءِ واسطہ یک دگہ فیس چارج کننتی۔ اور یک عام اسٹوڈنٹ جو اسکالرشپ ءِ سرا وانگے، اے وا آئی ءِ اکیڈمک مرڈر ہے۔ بلے آ و سرکار یا کہ ہما ادارہ وت انٹرنیٹ ءَ ترا سر کنگ ءَ یا رسائی کنگ ءَ یا دسترس کنگ ءَ یا فیسلیٹیٹ کنگ ءَ نہ ایں، بلکہ ترا گوشی کہ تو وتی ذمہ وت بزو، گڑا ریاست ءِ فائدہ چی ایں ادا ملک ءِ؟ ایشی ءِ تہا یک ایشاں اسٹوڈنٹس پروش دا، ساری ءَ پرائیویٹ سیکٹر اور پبلک سیکٹر اسٹوڈنٹ آواری ءَ یک کیمپین چلائینگ ءَ بوتگاں۔ جی، جی۔ پرائیویٹ سیکٹر اور پبلک سیکٹر اسٹوڈنٹس ہمیں کہ سیمسٹر فریز آپشن ءِ سرا ڈسپرس کتا، تو گڑا اے کیمپین ءِ تہا آ وڑے یک جان موجود نیا۔ تو مختلف فورسز آناں اے کیمپین ہائی جیک کنگ ءِ کوشش کو، وتی وڑا مینیپولیٹ کنگ ءِ کوشش کو، اور جو جینوئن کنسرنز آں، جو جینوئن پیریفری ءِ کنسرنز آں، آ دبائینگ بوتاں، سسٹمیٹکلی دبائینگ بوتاں۔ ما دیستا مین اسٹریم ءَ مئی ایشو باز ہائی لائٹ کو، پاکستانی میڈیا ءَ باز زیادہ چست کو، اے ایشو ہائی لائٹ کو، بلے ایٹ the end مارا ہچ قسم ءِ آؤٹ کم ءِ یا ہچ قسم ءِ آفیشل اسٹیٹمنٹ ءِ دیما نہ ملے۔ اچھا، جی انجا، یک گپے، من دگہ ہما گپا تئی دیما براں کہ ہما گپا کمو انچکو مستریں لیول ءَ زوراں پدا کائیں نزیکا۔ تو من اے گوشگ لوٹاں کہ بازیں ادا انو ہمے سسٹم کہ ہستیں بندی ءِ، کوارنٹائن ءِ، یا کہ قبول کنگ ءِ، اے اوورآل دنیا ءِ تہا ہستیں۔ نوں بلوچستان ءِ اسٹوڈنٹ نہ صرف قائد اعظم اور لاہور ءِ تک اود بوتگاں، نوں اگاں ہمے اسٹوڈنٹ، بازیں دے اسٹوڈنٹ ہستاں امریکہ بوتگاں، ادا باقاعدہ اشاناں گتا راہ داتنت واپس، بازیں مطلب کینیڈا ءَ بوتا، دنیا ءِ ایدگہ ملکاں بوتگاں، اسکالرشپ ءِ سرا شتگاں، پی ایچ ڈی اشانی اسٹوڈنٹاں۔ آ نوں آہتگاں ملک ءَ، آیاں کہ اگاں انٹرنیٹ نیستاں، گڑا آیانی سال اور آیانی زندگی اور آیانی بابت ءَ چیزے شما سرپدی دات کرت کنی کہ آ چون وتی کلاساں پاکستان ءِ اے وڑیں ملکے تہ وتی اٹینڈ کرت بکناں؟ اے بالکل یک شریں سوالے، پرچے کہ انوں کہ استے بلوچستان یک وار زون بوگ ءِ وجہ ءَ چہ اور پسماندہ بوگ ءِ وجہ ءَ چہ، ایجوکیشن فیسلٹیز کم بوگ ءِ وجہ ءَ چہ، ہمے لہتے مردم ڈن ءَ شتا، پنجاب ءِ تہ وانگ ءَ، کے پی کے سندھ ءِ تہ تو وانگ ءَ، لیکن چائنا ءِ تہ نوں مزنیں مردم، ہمے اسٹوڈنٹس ہستے اودا وانگ ءَ، گریجویشن ءَ چہ بگر پوسٹ گریجویشن کنگ ءَ، اودا عمان ءِ تہ وانگ ءَ، دبئی ءِ تہ باز لہتے وانگ ءَ۔ تو اے کوارنٹائن، اے کہ کووڈ 19 شروع بوتا، ایشی وجہ چہ لاک ڈاؤن بوتا، درہ دنیا ءَ چہ تا ہما کہ مطلب ریفیوجیز ءَ یا دگہ مطلب مردم کار ءِ واسطہ شتگ ات یا ایجوکیشن ءِ واسطہ شتگ ات، آرا ڈی پورٹ کرت، واپس آئی علاقہ واپس راہ داتا۔ تو ایشی وجہ چہ مئے اسٹوڈنٹ واپس آتا، لیکن اودا کہ استے مزنیں مزنیں یونیورسٹیز استے، کالجز استے، ہمادا کہ وانگ گیں۔ اما دا آرا تو آ، مطلب، فرسٹ ورلڈ کنٹریز ء تو اما ٹوٹل اما گلوب ء سرا کنیکٹڈ ایں، آئی انٹرنیٹ فیسلٹیز ٹوٹل برابر ایں، لیکن اودا ہمے کہ ڈائسپورا استے باز تعداد کم ایں ہر یونیورسٹیز آنی تا۔ تو آ یونیورسٹیز ہمے مردم ء تو ہچ نہ چاریت کہ تئی وجہ چہ ما وتی آن لائن کلاسز ء ڈیلے کناں۔ منا تو مشکل لگیت کہ چائنا ء تہ مزنیں مزنیں انسٹیٹیوٹس کہ استے کہ مئے وجہ چہ مئے کہ 10 بچک یا 20 بچک یا 30 بچک، زیادہ زیادہ 200 بچک یک انسٹیٹیوٹ ء تہ وانگ ایں، آ مشکل لگیت کہ یک 40,000 اسٹرینتھ ء تہ مئے مردماں کہ استے چاریت اور آئی واسطہ وتی کلاسز ء اینڈ بکنت۔ آ وتانی کسی باور نہ کن کہ تئی کرا انٹرنیٹ نی، اے گپ ء جند دا قبول نہ بی۔ فرض کن امریکہ تو اسٹوڈنٹ ء بوشے کہ من انٹرنیٹ نی، آ اے دور ء تہ اے گپ ء جند دی باور نہ کن۔ بالکل، بالکل۔ آ اے چیز ء مئے باور نہ کن، مئے درائیں چیز انٹرنیٹ ء بل دومی پسماندگی ہم یک کسے باور نہ کن۔ ما وت، اے مردم تو ما کہ استیں، مئے لہتیں مردم کہ استیں ڈن ء روت، آ واپس چاریت کہ ادا یک سوشل میڈیا ء ہم استیں، فیس بک ء ہم استیں، ما وت پنجاب ء تہ چاریں کہ ہمے کہ پیریفریز ء چہ بچک کاینت یا جنک کاینت، اسٹوڈنٹس کاینت اودا، آ دا زانیت، آ دا وتی واسطہ فیس بک I D جوڑ کنت، واپس اگہ لوگ ء رونت، علاقہ ء رونت، واپس آئی سر انٹرنیٹ نیست، ہچ کنیکٹڈ نیست وتی واپس کلاسانی تہا۔ تو چائنیز ہم، چائنا ء تہا مئے باز اسٹوڈنٹ استے، بلوچستان ء پشتون پلس بلوچ، آ کہ استے ادا آتکگ، منی خیال ء آئی ڈگریز ڈراپ بیت، اے وار ہم انچو لگگ انت۔ پرچے اے باز کوشش کرتگ یا تو فریز بینت، اگہ فریز بینت ایچ ای سی آ ذمہ داری ء زوریت، پرچے کہ آئی کہ ٹوٹل ہما چیز ڈاکومنٹس جوڑ بوتگ ایں، آ پورٹ ڈن ء شتگ ایں، آ 4 سال ء گند۔ اگہ فریز کن 2 سال دومی کووڈ 19 وجہ چہ واپس ایچ ای سی اے باور کرائینیت کہ ایشی ڈگری واپس دینت ایشی ء۔ منا اے لگگ ایں کہ بھئی ایشی ڈگری شو، اگہ آن لائن کلاس بوتا، اے فریز کرتا، واپس ایشی ہما کہ استے ہما ڈاکومنٹس آنی تا نام کشیت، واپس ایشی ء آ ملک نہ کلیت وتی ملک ء تا۔ آئی اسکالرشپ اینڈ بیت، آئی پورا ٹینور اینڈ بیت، ہمائی وجہ چہ آئی ڈگری روت۔ جی، بلوچستان یونیورسٹی بھی ہمیں وڑیں یک پالیسی داتا، اشی کہ 31 مئی تک کہ شما مطلب ہما ایل ایم ایس کہ لرننگ مینجمنٹ سسٹم وتی جوڑ کنا، بلے آئی وتی سسٹم ء تہ ہمیں یک ترتیب اے وڑا داتا کہ آ سیمسٹر کورس کہ جوڑ کنگا ہیں، مطلب ہما سیمسٹر کورس آنا کمو برز و جہل کنگا، ادا اودا کنگا ہیں۔ بلے کشے کہ ایچ ای سی ء رولانی مطابق کہ ترا مطلب کم سے کم 15، زیادہ سے زیادہ مطلب اگوں کہ فیل بھی ہے، اش بھی تو یہ مینشن کنے، 21 مطلب کریڈٹ ہاورس ترا زورگی ہیں۔ بلے آیاں ہنو داتا سوشل چلے سر سائنس ء تہا بلوچستان یونیورسٹی ء ہر سیمسٹر ء تہا آیاں داتا کہ ہر سیمسٹر ء تہا 2 کریڈٹس کو، 2 کریڈٹ ہاورس ترا زورگی ہیں۔ نو ادا مطلب تئی 4 کریڈٹ ہاورز ادا ڈراپ بوگا ہیں نا، ادا ہمیں وڑا کہ تو گوشگا ہے، اسی سر چے نو ایشانی مینیج کنگے ہاترا چوشیں راہ ترتیبی گڑا شما اسٹوڈنٹ والا درگہتا یا نہ؟ سر، ادا ما یک ہبرے ترا گوشاں کہ مئے بلوچ اسٹوڈنٹس کہ استے، ہمے یک نفسیات جوڑ بوتگیں کہ مئے آخری حد ء رواں، وائلنٹ بوتگ، ہمے نفسیات کہ استے وائلنٹ بوتگیں، پرچے مارا کہ استے فرسٹ فیز ء تا، پورا تاریخ ء تا کہ استے ہمے فرسٹ فیز ء تا ہبر نہ اشکتگیں۔ آخری حد ء کہ کجام ٹائم ء ما احتجاج کناں، یک روچ پولیس کاینت، مئے چکا لاٹھی چارج کنت یا دومی سیمی چیز ء کنت، گڑا مئے، گڑا کس چاریت کہ یار اے ایشو کہ استیں، اے جینوئن ایشو ایں، ایشی باروا ہبر کناں۔ نین کہ استیں ما سئے روچ کہ استیں وتی ٹویٹر کیمپین چلائینتا، ویڈیو کلپس جوڑ کتا، ٹویٹر ء داتا، ہما وتی رہنما ہما کہ پارلیمنٹ ء تا نشتگیں یا دومی کہ است ہمے بیوروکریسی است، آرا مینشن کرتا کہ بھئی اے مسائل است ہیں۔ 31 ماہ یا یک ماہ تا اے چکا سال بوگے سی پیک یا دومی سیمی مئے یک ڈسٹرکٹ یا کم از کم پاپولیشن است 6 لکھ است۔ اے ٹائم تا مارا اے انٹرنیٹ نہ ملتا۔ من نہ زانی کہ 31 ماہ، یک ماہ مطلب گیپ تا مارا انٹرنیٹ دینت۔ بلیدہ ء تا، شاپک ء تا، آواران ء تا، یا کہ استے بھارتی ء تا، کرڑ بزدار ء تا، یا ٹل استا محمد ء تا مارا یک ماہ ء تا انٹرنیٹ ء پورا دینت۔ ما تو گوشگا ہوں کہ اگر آن لائن کلاس بینت تو مئے کہ استے 2 سال ء تہا کم از کم 80% بچک وتی تعلیم ءَ پورا کرت نہ کنت۔ واپس آرا فریز کنگی ایں، گیپ دئیگی ایں، واپس اگر واپس کلاسز شروع بوت گڑا روت۔ اے کلاسز آنی تہا اے فیسلٹیز ہمے کہ استیں اے غربت ءِ دور ءِ تہا اے فیسلٹیز ہمے پیرنٹس نہ دئیگ کنت، ہمے عام بچک ءَ آ کہ سینٹرل اسکول ءِ تہا وانگی، میونسپل اسکول ءِ تہا وانگی، میونسپل کالج ءِ تہا وانگی، آرا دئیگ نہ کنت۔ ہمے یک فائنینشل ہم ایشو است کہ ما آن لائن کلاسز زورگ نہ کنیں۔ مئے انٹرنیٹ، ہما کہ ایوو ءِ زورگی اگر ما اربن ءِ تہا نشتنوکوں، آدم ہمے کہ است لوئر کلاس است، عام وانگی۔ آرا کئے ہما فیسلٹیز، ہما پیسہ دینت، ہما انٹرنیٹ پیکیجز دینت۔ اور مزنیں ہبر ایش کہ ما آن لائن کلاسز آنی خلاف نہ اوں، آن لائن کلاسز بہ بیت، لیکن مئے سر انٹرنیٹ نہ، انٹرنیٹ بدے، ما اگر منا لگیت کہ 2 سال اے کووڈ 19 چلیت، لیکن ایشی رند تو ما لازمی یک روچ ما گوشیں کہ وتی تعلیم من جاری کنیں، لیکن ایشی تا ما اے گوشیں، مئے ڈیمانڈ ایش کہ آن لائن کلاس جاری بکا، لیکن ہما ٹائم جاری بکا کہ مارا ٹوٹل تو انٹرنیٹ دے، ٹوٹل انٹرنیٹ دے، سستا انٹرنیٹ دے، ہما فیسلٹیز مارا وتی منی یونیورسٹی پرووائیڈ کن، گڑا ما ایکسپٹ کناں کہ ما آن لائن کلاسز زوریں۔ انچو انوں کہ استے ایشی ہما کہ کنڈیشن ہما وت صحیح نہ کہ ہما ڈولا چے کہ منا ہما کلاس دئیگیں۔ جی، منوار واجہ جیئند جان، ما ہمے ٹاپک ءِ سرا، تئی سرحال ءِ سرا کہ انٹرنیٹ پرچہ نہ داں، مطلب انوں بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا انٹرنیٹ انوں اے وڑیں سختیں ہم کہ ریڈ لائٹ روک ءَ ملکانی تہا کہ ہر کس مطلب ایک ایمرجنسی حالت ءِ تہا ایں کہ بغیر چہ ایجوکیشن ءَ زندگی ءِ واسطہ بھی انٹرنیٹ انچو ضروری ایں کہ اے حالتانی تہا ایمرجنسی ءَ پدا انٹرنیٹ بلوچستان ءَ نیست ایں۔ انٹرنیٹ ءِ سرا کہ انٹرنیٹ ءِ ایشو ءِ سرا کہ انٹرنیٹ پرچہ بلوچستان ءَ نیست ایں اور کجام کجام جاگہ ءَ نیست ایں، ایشی بابت ءَ کمو رندا گپ جناں۔ بلے انوں دلگوش کناں مئے لہتے سنگتاں کہ آہاں ہمے آن لائن کلاسزانی بابت ءَ کہ آ بلوچستان ءِ مختلف ڈویژن ءَ چہ تعلق داراں، گوشداراں کہ باریں آہانی دیما چے چے جنجالاں۔ السلام علیکم گلیں سنگتاں، من امتیاز بلوچ، national university of modern languages اسلام آباد ءِ میڈیا ءِ یک اسٹوڈنٹ اوں۔ انچو کہ شمارا معلوم ایں کہ چہ کرونا وائرس ءِ وجہ ءَ ministry of education along with HSC ءَ اے نوٹیفکیشن جاری کرتا کہ ہرچ کہ ایجوکیشن سیکٹر ہستن، آ وتی ایجوکیشن ءَ آن لائن کنن، لیکن ما یک انچیں شہر و دمگے ءَ چہ تعلق داریں کہ اودا 24 گھنٹہ الیکٹریسٹی ءِ مسئلہ ہستیں، اودا بازیں انچیں غریبیں اسٹوڈنٹ ہستن کہ آیانی گما ہمے ریسورسز نیستن، فار ایگزامپل لیپ ٹاپ ایں، فار ایگزامپل کہ اینڈرائڈ موبائل ایں، ان اے مسئلہ ہستن، انٹرنیٹ ءِ مسئلہ ہستن۔ پہ منی وڑیں یک اسٹوڈنٹے ءَ کہ آ میڈیا ءِ اسٹوڈنٹے، آئی ہر چی کا وتی ہمے اکیڈمک ریسرچ ہستن، اکیڈمک ٹاپکس ہستن، اکیڈمک اسائنمنٹ ہستن، آ درا شہ انٹرنیٹ ءَ گرگ ءَ بیانت۔ تو اے شے صورتحالانی وجہ ءَ، شے پرابلمزانی وجہ ءَ مارا بازیں مسائل درپیش بئیگ ءَ ایں۔ من شہ منسٹری آف ایجوکیشن نو شہ HSC ءَ دستبندی کنیں کہ وتی ہمے نوٹیفکیشن ءِ سرا نظرثانی بکن تاکہ ہمے وڑیں اسٹوڈنٹ ءِ اکیڈمک ایئر ضائع مہ بیت۔ باز باز منتوار۔ السلام علیکم سنگتاں، من جلال جورک شہ ضلع خاران آں۔ سنگتاں، انچو کہ شمارا معلوم ایں کہ کرونا وائرس ءِ وجہ ءَ پورے دنیا ءِ تہا لاک ڈاؤن سلسلہ جاری ایں۔ و ہمے سلسلہ پورے پاکستان ءِ تہا ہم شہ یک مزنیں وقتے ءَ ہمے سلسلہ جاری ایں۔ و شہ ایشی پد ایش کہ تعلیمی نظام انچو کہ بند بوتاں گوں لاک ڈاؤن ءِ ہواری ءَ، تو حکومت پاکستان ءَ فیصلہ زو کہ ہر اسکولے، کالجے یا ہر یونیورسٹی یے آ وتی زاگانی مطلب کلاسزاں آن لائن بکا۔ زاگاناں آن لائن کلاسز بدی تاکہ آوانی ہر وڑیں اسکول ءِ تہا ہر وڑیں کارے آ جوانی ءَ بہ بی یا آوانی مطلب کورسزاں ہواں مکمل بکاں، ایگزام ءِ تیاری ہواں بکاں یا ایگزام ءِ گرگ ءِ درستیں کاراں مطلب اسکول ءِ تہا، یونیورسٹی ءِ یا کالج ءِ ہواری ءَ ہر وڑیں کارے تاکہ آوان ہمچیں کاراں آن لائن بکاں۔ تو گوں ایشی ہواری ءَ اگاں ما دومی سائیڈ ءَ بچاراں، ہما کہ پسماندہ علاقہ آں، چوش کہ خاران ءِ، نوشکیں یا پنجگوریں، آیا اے علاقہانی تہا آن لائن کلاسز ءِ بیگ ممکن ایں؟ منی خیال ءَ اے علاقہانی تہا آن لائن کلاسز ءِ بیگ بالکل ناممکن ایں۔ چشی چیزے بنیادی وجہ، بنیادی وجہ ایش ایں کہ اے علاقہانی تہا مطلب انچو سمجھ کہ زاگانا نہ انٹرنیٹ ءِ سہولت موجود ایں، نہ زاگانا مطلب موبائل یا لیپ ٹاپ یا کمپیوٹر ءِ دومی سہولت موجود ایں۔ گوں ایشی ساتھ ساتھ اگاں ما بچاراں اے انچیں پسماندہ علاقہ انت، ایشانی تہا یک اے وڑیں ادارہ نے کہ آ دا زاگ برواں، مطلب فری آ دا انٹرنیٹ استعمال کناں، وتی وانگ ءِ چیزے کار مار کناں۔ تو اے مچ بنیادی مطلب وجہ انت، اگاں ما چاراں ایشاں دیما ایر کناں تو شیشی وجہ، مطلب اے بیکورڈ علاقہ انچو ایشی خارانی مطلب شار پرے چیوا ہمے چہ مطلب یک مثالے کہ ادا مطلب اے وڑیں یک سہولت جوانی سر موجود نہ کہ ادا زاگ وتی آن لائن کلاسز ہم گراں یا شے مطلب آن لائن کلاسز آں فائدہ زوراں یا وتی وقتا جوانی سرا گوں وانگ ءَ مطلب وترا وقتا استعمال کناں، وترا گوں وانگ ءَ انٹرکنیکٹڈ کناں۔ تو ہمے مسئلہ آں شیشی پدا مطلب اے علاقہ آں آن لائن کلاسز ناممکن انت۔ منت وار۔ میرا نام میرویس خان، میں بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان فوڈ سائنس ٹیکنالوجی کا اسٹوڈنٹ ہوں۔ ضلع لورالائی کے لیے اغبرک سے تعلق رکھتا ہوں۔ ہم لوگوں کے گاؤں میں سگنل نہیں ہے، نیٹ اور 4G تو دور کی بات ہے۔ سو لہٰذا یہ جو HEC نے نوٹیفکیشن جاری کی ہوئی ہے، اس کے اوپر ایک بار نظر ثانی کیا جائے HEC والوں کو، اور ہم لوگوں کے اکیڈمک ریکارڈ خراب نہ کیا جائے۔ ہم لوگوں کے پاس کوئی سہولیات نہیں ہے آن لائن کلاسز اٹینڈ کرنے کے لیے۔ من نام سمیر اصغرانی، من بیٹمز کوئٹہ اسٹوڈنٹ آں۔ انچوش ما زانیں کہ پاکستان ءِ ڈفرنٹ یونیورسٹیز ءَ on line learning system continue کتا اور بلوچستان ءِ مختلف ایریاز ءَ انٹرنیٹ ءِ سہولت ہی بند ایں فار سیکورٹی ریزنز ءِ وجہ چہ۔ ہما کہ اسٹوڈنٹ ءَ بلوچستان ءَ چہ آ چون وتی ایجوکیشن ءَ کنٹینیو کناں، یک فارم ءِ فل کنگ ءِ واستہ بھی ایڈمیشن ءِ آن لائن ڈفرنٹ سنگتاں چہ رابطہ ءِ توکا بیگ پڑی، کوئٹہ ءَ تہ کراچی ہمانے کرا کہ انٹرنیٹ ءِ سہولت استیں، ہما علاقہ ءَ چہ کانٹیکٹ کنگ پڑی کہ ہمے آن لائن فارم ءَ جمع بکن یونیورسٹی ءِ داخلے واستہ۔ پدا آئین چہ پدا جست کنگ پڑی کہ ٹیسٹ کدی ایں، ہمے وڑے کہ آن لائن لرننگ سسٹم شما کنگ ءَ کہ آن لائن لرننگ سسٹم واستہ شما ماڈرن انٹرنیٹ لوٹی کہ ہما انٹرنیٹ کہ فاسٹ ترین اسپیڈ بداں۔ گڑا چون یک علاقے کہ انٹرنیٹ ءِ سہولت ہی نیست، یک کہ صوبے شما سہولت ہی نہ داتا، ہما صوبے شما انگا تک ہما پسماندہ کتا یل داتا، پدا چون آ صوبے اسٹوڈنٹ چون پدا ترقی کت کناں اے ماڈرن ورلڈ ءِ توکا؟ HSC ءَ چہ سوال ہے کہ HSC یا اقدامات بکن یا تو ہمے بگشی کہ ہما جو آن لائن سسٹم ہے، آ صرف ماڈرن شہران واسطے یا تو ماڈرن علاقیان واسطے، ہما کہ شہران جا ہچ سہولت ہی موجود نہیں، آ شہر وڑا اسٹوڈنٹ چون بکناں وتی ایجوکیشن چون کنٹینیو کت بکناں؟ السلام علیکم، میرا نام سلیم احمد ہے اور میرا تعلق بلوچستان کے ضلع نصیر آباد سے ہے۔ اور آج میں آن لائن کلاسز کے حوالے سے کچھ مسئلے مسائل جو ہم فیس کر رہے ہیں وہ آپ لوگوں کے سامنے رکھوں گا۔ تو آن لائن کلاسز کے مسئلے تو بہت ہیں یہاں پہ۔ سب سے بڑا مسئلہ انٹرنیٹ کا ہے، اور انٹرنیٹ سے جڑے دو مسئلے اور ہیں۔ ایک تو الیکٹریسٹی کا مسئلہ ہے اور دوسرا ٹیمپریچر یہاں پہ ہائی ہوتا ہے۔ تو یہ دونوں مسئلے اس طرح جڑے ہوئے ہیں، کیونکہ اگر انٹرنیٹ ہمیں چاہیے تو ہمیں روم سے باہر نکلنا پڑے گا، کیونکہ روم میں ہمیں انٹرنیٹ موصول نہیں ہوتا۔ تو باہر جب ہم نکلیں گے تو وہاں پہ 52 سے ابو ہمارا ٹیمپریچر چلا جاتا ہے۔ تو پھر بھی ہم وہاں پہ بیٹھ کے آن لائن کلاسز لے رہے ہوتے ہیں۔ اور یونیورسٹی کی نئی ایک پالیسی ہے کہ آپ لوگوں نے ہر ہفتے چھ اسائنمنٹس اور چھ کوئز دینے ہیں۔ تو ایک آدھا ہمارا مس ہو جاتا ہے، وہ اس لیے مس ہوتا ہے کہ ہمارے یہاں اس کا الیکٹریسٹی کا مسئلہ کچھ ہے۔ جب الیکٹریسٹی ہے تو انٹرنیٹ بھی ہے، الیکٹریسٹی نہیں ہے تو انٹرنیٹ ہے لیکن ویک ہے۔ تو اس وجہ سے ہمارے کچھ کوئزز یا اسائنمنٹس مس ہو جاتے ہیں۔ اور اس اسائنمنٹس اور کوئزز کے لیے ہم جب ٹیچر سے کانٹیکٹ کرنے کی کوشش کرتے ہیں تو وہ ہمیں رپلائی دینے تک گوارا نہیں سمجھتے۔ تو اس بیہیویئر کے ساتھ میں نہیں سمجھتا کہ آن لائن کلاسز کامیاب ہیں اس مشکل کی گھڑی میں، جب پورا پاکستان سفر کر رہا ہے اور کافی یونیورسٹیز نے بند بھی کر دیے ہیں۔ یونیورسٹی نے ہمیں پہلے تو سپورٹ دکھائی تھی کہ بھئی آپ لوگوں کو ہم سپورٹ کریں گے، لیکن اب نہیں دکھائی دیتی کہ کوئی کچھ بھی ہمیں سپورٹ کر رہا ہے۔ تو میں یہی کہنا چاہوں گا کہ آن لائن کلاسز جو بھی یونیورسٹی کروا رہی ہیں، وہ آن لائن کلاسز بند کریں اور سیمسٹر بریک دے کے ریگولر سیمسٹر شروع کر دیں۔ Thank you. I am Sadia Baloch. I am student of LLB and I belong from Jhal Magsi, Balochistan. مئی تعلق جھل مگسی گنداوا ءَ گیں اور گنداوا ہمے تریں جگہ ایں کہ اودا انٹرنیٹ ءِ ہچ فیسلٹی نہ۔ انٹرنیٹ ءِ کہ مزن شے، مئے کرا بیسک لائف نیسیسٹیز بھی نہ آں اور ہمے حال سجے بلوچستان ءَ میں۔ اور ریسنٹلی پینڈمک وجہ شہ HEC ءَ یک نوٹیفکیشن آختا کہ آن لائن کلاسز بھی آں۔ تو مئی ڈولے باز اسٹوڈنٹس آں بلوچستان ءَ، آلموسٹ ہر اسٹوڈنٹ ایں کہ آیاں کرا انٹرنیٹ ءِ ہچ فیسلٹی نہ۔ اور من لوٹاں کہ مئے ایجوکیشن منسٹر اے اے ڈیسیژن ءَ وتھڈرا کنائیت اور ہمے طرح اسٹیپس ءَ بزوری کہ ما بلوچستان اسٹوڈنٹس ءَ پاسیبل بی اور مئے تعلیم ءَ ہچ حرج نہ بی۔ Thank you. السلام علیکم، من شمس بلوچ، شہ پنجگور ءَ گپاں اور یک پنجگور ءِ نندوکے آں۔ ما بلوچستان یونیورسٹی ءِ ڈی پی ٹی ڈپارٹمنٹ ءَ وانگ ءَ آں۔ ما اے حوالے ءَ گپ جنگ لوٹاں کہ ایچ ایس سی ءَ نوں جو کہ آن لائن کلاسز آنی اسٹارٹ کنگ لوٹگ ءَ ایں، تو ما شہ پسماندہ علاقہ ءَ تعلق داراں، جیسے کہ تربت ایں، مشکے ایں یا کہ آواران ایں، پنجگور ایں، تو اے علاقہ آں نیٹ ءِ مطلب جو کہ استیں جند نیست ایں اور سگنل ءِ باز کمزوری بھی استیں۔ تو اے وجہ شہ ما اے آن لائن کلاساں گت کت نہ کناں اور ادا ہزاراں اسٹوڈنٹ ہستاں جو کہ استیں کوئٹہ یا کہ ملتان ءَ، فیصل آباد ءَ، پشاور ءَ وغیرہ وغیرہ علاقہ وانگا ہاں۔ تو اے اسٹوڈنٹاں ضرورت پڑی تھیں آن لائن کلاساں واسطہ نیٹ ءِ، تو یہاں ادا نیٹ ءِ ضرورت پورا نہ ایں۔ باقی ادا ہزاراں غریبیں علاقہ ہیں، تو اے غریبیں علاقہ ہیں تک بازیں غریبیں اسٹوڈنٹ ہستاں کہ آنی کرا موبائل اور لیپ ٹاپ ءِ مطلب جو کہ استیں فیسلٹیز نیست ایں۔ تو ما بلوچستان گورنمنٹ ءَ شہ دستبندی کننت اور ایچ ایس سی ءَ کہ یا تو اے آن لائن کلاسز کینسل بکناں یا تو مارا اے فیسلٹیز مہیا بکناں۔ Thank you. میرا نام سمیع خان ہے، میرا تعلق ڈسٹرکٹ قلعہ عبداللہ سے ہے۔ میں بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان سے الحاق کر رہا ہوں۔ کورونا اور لاک ڈاؤن کی وجہ سے تمام قسم کی تعلیمی ادارے بند ہیں۔ اس کے ساتھ یونیورسٹیوں اور ایچ ایس سی نے آن لائن کلاسز کا اعلان کر دیا، کیونکہ آن لائن کلاسز کے لیے 3G اور 4G کی سہولت درکار ہونا چاہیے۔ اس کے ساتھ اسمارٹ فون یا لیپ ٹاپ اور ٹیکنالوجی سے واقفیت ہونا بہت ضروری ہے۔ میرا تعلق جس علاقے سے ہے، یہاں پہ 3G اور 4G کی سہولت بالکل نہیں ہے۔ اس کے ساتھ ساتھ اسمارٹ فون، لیپ ٹاپ ہم لوگ افورڈ نہیں کر سکتے، اور کیونکہ آن لائن کلاسز کے لیے ٹیکنالوجی سے واقفیت ہونا بہت ضروری ہے۔ ہم لوگوں نے اس طرح کی کوئی چیز ابھی تک استعمال نہیں کیا ہوا ہے، صحیح ہے، آن لائن کلاسز، جہاں سے آن لائن کلاسز لے لیں، کیونکہ کبھی کبھار جب گروپ میں آن لائن کلاسز جاری ہوتے ہیں تو کبھی کبھی اسٹوڈنٹ ٹیچر کو نکال لیتے ہیں، کبھی ٹیچر اسٹوڈنٹ کو نکال لیتے ہیں، کبھی اسٹوڈنٹ ٹیچر کو نکال لیتے ہیں، یا خود بخود لیفٹ ہو جاتے ہیں۔ تو اس کے ساتھ مطلب کافی مشکلات درپیش ہوتے رہتے ہیں۔ لہٰذا ہم اپیل کرتے ہیں صحیح کہ اس کو بند کیا جائے۔ مہربانی۔ جی شرفمند، شما اشکنگ ءَ اتت، چارگ ءَ اتت کہ مئے بازیں سنگت اور بازیں نودربر اتاں کہ آ وتی وتی علاقہانی تہا ہستیں جنجال ءِ بابت ءَ ما سرپدی دئیگ ءَ اتاں کہ آہانی گونا ہنونی وہدے جاوراں کہ آن لائن کلاسانی سرا انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ چہ پیمیں جنجال اور مشکلاتاں اور زندگی ہر کجام نیمگ ءَ تیلانک دئیگ بوگ ءَ انت۔ بلے جی بیبگر جان، من ترا اے جست ءَ کناں کہ انٹرنیٹ ءِ ایشو پرچہ بلوچستان ءَ اینکہ زیادہ؟ یک تو کنا چہ پہلا گپ ایشی انت کہ بلوچستان ءِ تہا انٹرنیٹ ءِ ایشو مرچیگیں روچے نہ انت، اے زیکگیں روچے نہ انت، یا آئی ءِ گوما اے تمام ڈسکریمنیشن، اے جوانیں کوئی یک دو ہفتگ ءِ گپ نہ انت۔ This divide goes back 70 years or 80 years or even 400 years. اور اے یک باز، یک سسٹمیٹکلی اتکگی یک کنڈیشن ہے۔ مرچی تھرڈ ورلڈ ءِ تہا بلوچستان یک ہما اسٹیج ءَ اوشتاتا، انٹرنیٹ ءِ جیڑہ تو موشاں یک ہما یک باز رندے جیڑہ ای ادا 14 گھنٹہ جبکہ لوڈ شیڈنگ بی، گڑا اسٹوڈنٹ وتی گیجٹسانی گوما یا ہما لیپ ٹاپانی گوما آ چتو آنا الیکٹرانیکل ڈیوائسز آنا چارج کنا یا آ وتی کلاسز ءِ ٹائم ءَ چتو آ کلاسز ءَ زوراں۔ باقی جہاں تک انٹرنیٹ ءِ سسپینشن ءِ سوال ہے، اے سوال تو منی خیال ہما ایڈمنسٹریشن ءَ کہ ما جست کنگ ءَ ادا نشتگی کہ آخر کار بلوچستان ءِ اسٹوڈنٹ آنی قصور چی ہے؟ آیا کہ شمارا سائبر سیکیورٹی ءِ کوئی مسئلہ ہستے کہ آ کوئی کرمنل ایکٹیویٹی ءِ توکا انوالو آں، شمئے کرا ادارہ ہستاں؟ باقی اگر آیا شمارا لگی کہ کوئی ادا چہ ان نیسیسری رابطہ بئیگی، شمئے کرا ادارہ موجود آں اور آ مرچیگیں روچے ادارہ نیاں، آ باز دیر چہ ادا کارا کنگیاں۔ اے یک کانفلکٹ انٹرپرینورشپ ہے کہ آ کانفلکٹ ءَ بہا کنگ ءِ واسطہ جب درمیان ءَ مختلف قسم ءِ سرمایہ دار یا مختلف قسم ءِ مردم یا جاگیردار آں یا مئی جندے واجکار آں کہ آ کہ اے کانفلکٹ ءِ درمیان ءَ جب کایاں ننداں تو گڑا اے کانفلکٹ ءِ تہا انٹرنیٹ ءِ بند کنگ ءَ چہ لے کر بجلی ءِ بحالی تک اے تمام قصہ یک دگری ءِ گونا انٹر لنکڈ آں، بلکہ انچو بلگی کہ اے درو چیز یک دگری ءِ گونا ڈسپرسڈ آں، بلے اے یک انٹر لنکڈ آں۔ جیسا کہ بلوچستان ءِ ریکوائرمنٹ ہے 1600 میگاواٹ، بلوچستان ءَ ملی 600 میگاواٹ۔ آئی ءِ مین ٹرانسمیشن لائن ءِ گونا کوئی واسطہ نیست۔ آئی ءِ کرا ایران ءِ راستہ ہستے کہ ایران ءَ چہ آ بجلی کئیت اور بلوچستان ءِ توکا اے تمام چیز پرووائڈ بھی کت کناں، بلے اے صرف اور صرف ادے مخلوق ءَ ذہنی ٹارچر کنگ ءِ واسطہ اور ادے مخلوق ءِ گونا کہ they do not deserve and they should be punished like this۔ اے خالی یک ہمیں بیہیویئر جو منی خیال سرکار سمجھگ ءِ واسطہ تیار نہ ایں۔ ہمے گپا من کمو ترا چی جست کناں واجہ جیئند جان، کہ انچوش کہ بیبگر گوشگ ءَ کہ اگاں اے ایشو، اگاں انٹرنیٹ سیکورٹی ءِ مسئلہ ایں یا کہ سائبر سیکورٹی ءِ مسئلہ ایں یا کہ دگہ ایشو ایں سیکورٹی ءِ کہ نیلگ ءَ انت، آیا اے ایشو تہنا بلوچستان ءَ آیاں، مطلب کے پی کے وڑیں جاگہ یا کہ اود حالت سک ٹینس بوتگاں، اود نہ آں، باقی اے دگہ جاگہ نہ آں، ہمود کہ بلوچ نشتگاں یا بلوچستان ءِ تہا آیاں، اے وڑیں ایشو، اے چی آں، ایشانی معنی چی آں؟ آیا بلوچ ءَ را شہ تعلیم ءَ چہ پش کنگ و دور کنگی ایں یا بلوچ ءَ را اے قابل نہ سمجھاں کہ بلوچ ءَ ہستیں وہداں گوں گاماں بزوراں گوں؟ تو چے گوشے جیئند بلوچ؟ منتوار شمس بلوچ صاحب۔ شمس بلوچ صاحب، بیبرگ بلوچ ءَ چہ تو یک سوال جست کتہ کہ پرچے آیا کہ بلوچستان انٹرنیٹ، بلوچستان ءِ تہا ہما انٹرنیٹ ءِ مسئلہ ہستیں؟ اید انٹرنیٹ خالی مسئلہ مارا نہ بوتگیں، مارا لائبریریزانی مسئلہ بوتگیں، مارا کتاب برگی مسئلہ بوتگیں، مارا کہ استے اسٹوڈنٹس آنا ہر چیز مسئلہ ادا بوتگ انٹرنیٹ ءَ چہ علاوہ۔ ادا مئے فیسلٹیز نہ ایں کہ یک انٹرنیٹ فیسلٹی نہ دینت کہ وار زون ءَ چارگ انت کہ بھئی اے وار زون ایشی تہ ما فیسلٹیز نہ دینت۔ تو بھئی اگہ وار زون ایں، 70 سال ءَ چہ وار زون انت۔ دگہ اے 70 سال دیما رونت، گڑا 70 سال دیم ہم ما انٹرنیٹ فیسلٹیز ءَ چہ ما محروم بیاں۔ آیا 70 سال دیم ءَ جنگ چلیت، لیکن گڑا اے علاقہ تو انٹرنیٹ نہ دے۔ اے ریاست ءِ فرض ایں کہ آ ہما کوڈ آف کنڈکٹ ءِ تہا وتی ٹوٹل چیزاں برابر کنت اور ہما فیسلٹیز لازمی اے 21st century ءِ تہا اگہ مارا انٹرنیٹ دینت تو 22 سینچری ءِ تہا ما انٹرنیٹ ءَ کایاں، ما تو آئی دیما تو ما ہما بوتگ کہ یک انسان، یک چمپینزی، مطلب یک ڈفرنس کنگ ءَ۔ تو ایشی تہا دومی، ما اگر گوشیں کمو تئی گپ کاٹ، یک منٹ، تئی گپ کمو کاٹ کناں، مئے گپ ما تو پدا کمو ریپیٹ کنے کہ یک نیمگے آ گوشگ ءَ ہمے سیکورٹی مسئلہ ءِ سرا گوشگ ءَ، بلے دومی نیمگا تئی پاکستان سرکار، بلوچستان اسمبلی مردم یا کہ فیڈرل مردم اے اعلان کنگ ءَ کہ بلوچستان مرچاں سیف ایں، ہچ سیکورٹی ایشو نیست۔ گڑا انٹرنیٹ ءِ باری ءَ ایشو، سیکورٹی ایشو چی ءَ؟ انو کشے کہ ایجوکیشن آن لائن ءِ زمانگ ایں، یکے کرونا ءِ زمانگ ایں کہ ہر چیز مردم یکے ءَ گوں کنیکٹ بوگ، ان ٹچ بوگ۔ ادا اگاں کہ بالکل شمس بلوچ صاحب، شر سوالے۔ ادا کدی کہ ما گوشتگ اوں کہ ہمارا اے محرومی است نا، مئے سرا انٹرنیٹ علاوہ اگاں ما کوئی بھی مطلب محرومی ءَ وتی گوشاں کہ اے چیز است، تو آئی جواب اے مارا دینت کہ شمئے کہ است یک لیڈر اے کرتا یا شمئے وار زون ءِ وجہ چہ ما اے کرتا۔ تو اے فیسلٹیز اگاں ما وار زون ءِ تہ نشتگ اوں، ما ساری ءَ نشتگ ات رندا نندین، اگاں اے طریقہ بہ بیت تو لازمی آئی مطلب یک بہانہ شما کارئے۔ اگاں کہ مارا، ما دگہ ترقی ءِ بارہ گوشیں، گوشی تی سردار نواب نہ دئیگی، اگاں انو ما اے گوشاں کہ انٹرنیٹ دئیگ، نہ دئیگ تو وار زون ایں۔ لیکن اے مارا اے ضرورت، ضروری چیز است ایں۔ ما کہ است ہر کایوکی چیز ہما ریاست ءَ چہ لوٹیں، ہما کہ دومی صوبہ دئیگے، ہما دومی خطہ دئیگے، آرا مارا ہم ضرورت است ایں۔ وار زون بہ بیت، ہر چیز بہ بیت، اگاں حالات، اے تئی شریں ہبرے، اے بہانہ جوڑ کتگ کہ بھئی آ دا گوشیت کہ حالات شر بوتگیں، انو کہ انٹرنیٹ واری کاینت، گوشیت کہ بھئی حالات وجہ چہ ما کہ است انٹرنیٹ نہ دیاں۔ لیکن اے ادارانی کہ است ذمہ داری ہیں، اے کہ است پاکستان ٹوٹل کمیونیکیشن ذمہ داری ہے کہ اے ٹوٹل حالات چاریت، لیکن مارا اے فیسلٹی اچ محروم نہ کنت۔ جی، دگہ یک گپے ایش کہ انو اے وڑیں سچویشن آنی تہ شما دیر ہیں، شما سفر کنگ ءَ، اسٹوڈنٹ لائف ءِ تہ شما بعض ایکٹیویٹیز انت تو گون بوتگ، شما دوئیں انو گوشگ آیاں کہ شما مطلب اسٹوڈنٹ لیڈر ہم بوتگے، اسٹوڈنٹ ایکٹیوسٹ ہم بوتگے، درہیں چیزانی تہ گون گون۔ نو اے وڑیں سنگین سچویشن یا کہ اے وڑا مطلب ہمیں ہاٹ لائن دوران ءَ شم اود پاکستان ءَ یا بلوچستان ءَ ہما ہاٹ لائن یا ہما ریڈ الرٹ نمبر کجام کہ شما ڈائل کنیں؟ فرض کن تو یک جاگہے ءَ ایمرجنسی گی تو 117 ءَ کال کنے، ایدھی ایمبولینس کیت ایں یا کہ دگہ کسے پولیس کیت ایں۔ نو ایجوکیشن ءِ مسئلہ شما کئی نمبر ڈائل کنے؟ گورنر ءَ کنے، وائس چانسلر ءَ کنے، منسٹر ءَ کنے، ڈائریکٹر ءَ کنے، شما تنی سیدھا کئی کرا شتو؟ چوشیں ہاٹ لائن حق شما سختی بی، شما کسے کرا برے یا وتی درداں وت پہ چٹے؟ شمس بلوچ صاحب، وتی گپا بیشتر ما کہ اے پارلیمنٹری مردماں یا کہ مئی جو سو کالڈ ریپرزنٹیٹیوز آں، اشانا چی وہ یک باز بلائیں وقتی بیتا کہ اسٹوڈنٹ ناامیدی اور اشانا چی ہچ ایکسپیکٹیشنز نداری اور وتی وت کنگے بلوچستان اسٹوڈنٹ باقی خطہ اسٹوڈنٹ ءَ چی یک باز ڈفرنٹ کنڈیشن ءِ تہا موجود ہے۔ آئی ءِ ذہنی حالات اور آئی ءِ زندگی ءِ طرز یک باقی خطہ اسٹوڈنٹ ءَ چی باز زیادہ ڈفرنٹ ہے۔ تو آ وتی ہما کہ ہیلپ لائن ہے کہ تو گپا جنگ ہے، آ ہیلپ لائن فی الوقت تو خالی سوشل میڈیا پلیٹ فارم ہے اور آ سوشل میڈیا پلیٹ فارم ءَ پمیشکا ترا دئیگ نہ لوٹی کہ اودا چی اسٹوڈنٹس یا پروگریسو وائسز ریز بنت۔ ما وتی اسٹرگل ءَ زانیں کہ اگر مارا مین اسٹریم اسپیس نہ دنت تو مئی کرا سوشل پلیٹ فارم دستاں اور سوشل پلیٹ فارم ءِ تہا ما آرگنائز بیگ زانیں اور شاید اے، this could be one of the reasons کہ آ مارا انٹرنیٹ ءِ فیسلٹیز نہ دئیگ ءَ۔ تو جیئند بلوچ گپا ات کمو۔ سر، تو ہمے مطلب سوال ءَ گوشتے کہ مارا مطلب اشکنو کہ من تو گوشیں کہ مئے رہبر، مئے صرف انٹرنیٹ مسائل نہ بوتگیں، نوٹ بردارانی دومی مسائل بوتگیں۔ پنجاب ءِ تہا مارا مطلب ہمائی ہما جاگہانی تنظیماں مارا جتا، ٹھیک ہے، پنجاب یونیورسٹی تہا، بی زیڈ یو تہا یا کہ استے پولیس لاٹھی چارج کرتا مئے سرا یا مئے پروگرام روک، مطلب مئے پروگرامانی دیم ءَ اوشتارینتا پولیس ءَ را۔ دگہ چیز بوتا، مئے کہ استے سروک کہ استے پارلیمنٹ ءَ نندوکے یا دومی رہنمائے، اکا مارا مطلب ہما اپروچ نہ کرتا کہ شمئے چی چی مسائل، بی ایم سی ءَ نوں مسائل بوتا، بی ایم سی ءِ ہما اسٹوڈنٹس آناں، ہما ڈاکٹرز آناں پولیس لاٹھی چارج کرتا، برتا ہما جیل ءَ پورا شپ ءَ داشتا، لیکن کسے مئے دیم ءَ نہ آتا۔ انوں ما بازیں ہما اپوزیشن تہا نندوکیں ما بازیں نا مطلب اے مطلب احوال رسینتا کہ شما کہ استے آواز ءَ چست بکاں کہ مئے انٹرنیٹ مسائل استے، مئے گیجٹس آنی مسائل استے، مئے دومی سیمی اسٹوڈنٹس آنی مسائل بازیں۔ تو باید کہ ایچ ای سی ءَ بگوشیت کہ بھئی اکہ فیس آنی مدا تو اے فیسلٹیز باید کہ ملیت۔ اگہ کہ اے 2 سال، اے کووڈ 19 اگہ 2 سال چلیت تو من تو گوشیں 2022 تا مئے لٹریسی ریٹ جالا روت، مئے بی اے والا مردم جالا روت، مئے میٹرک کنوکی کہ ہما ریٹ ہما جالا روت۔ بلوچستان ءَ ما انوں چاریں کہ لٹریسی ریٹ باز کم ایں۔ من تو اے چاریں ایجوکیشن ءِ تہا مئے سروک ہچ ذمہ داری وتی ہمے کوپگانی برز چکا نہ زرتگ انت کہ ما چون چلائینین۔ انگا مئے آواز ءَ اگنور کنگ انت، اسٹیبلشمنٹ اگنور کنگ انت، ایچ ای سی اگنور کنگ انت، مئے یونیورسٹیز اگنور کنگ انت۔ کل ءَ چہ رند ءَ ما چاریں کہ مئے لیڈر کہ اول ءَ کاینت، آ مئے آواز ءَ چست کنت، آ وت مارا اگنور کنگ ءَ۔ اگاں 31 مئی ءَ کلاسز سٹارٹ بینت تو ہم مئے 80 فیصد یک کہ استیں اسٹوڈنٹ ضائع بینت۔ اگاں 2 سال مئے اسٹوڈنٹ ضائع بینت، مئے تو ایش انت کہ مئے اگاں بی اے کنگ ءَ آ کار ہم کنگ انت۔ اگاں بی اے کنت دیم ءَ آرا ڈپٹی نہ ملیت، آ یک جاگہ ءِ تہا دومی وتی کاروبار ءَ شروع کنت۔ من گوشیں کہ اگاں 2 سال ضائع بوتا، آ مردم کہ آ دیما رونت پوسٹ گریجویٹ کنت، آ آرا بلیت وتی کاروبار ءَ شروع کنت۔ مئے لٹریسی ریٹ اشی تہا اے 2 سال ءِ تہا کم بینت، اے صرف کووڈ 19 ءِ وجہ ءَ چی۔ اے یک مزنیں لاسے بلوچستان ءِ واسطہ، بلوچ مخلوق ءِ واسطہ۔ منتوار واجہ جیئند بلوچ، واجہ بیبگر جان کہ شما مرچی وہد دات اور مارا سرپدی دات، مئے گدان ٹی وی ءِ تران مراگش ءَ شما آہتے۔ کہ شرفمنداں، اے مئے دیدگیں سنگتانی، مئے نودربرانی گوشگ ءِ مطلب ہمیش کہ ہمے کہ انو کہ 31 مئی ءَ گوشن کہ ہمے آن لائن کلاسن کہ اگاں جار جتا کہ ایشانی سرا اگاں کاروبار بہ بی یا کہ ہمے اے روان بہ بی دیما، گڑا مئے کرا تنیسی تک ما آ لیول ءَ نہ، مئے کرا تک نہ کہ ہما ہنچوش کہ چراگ بلوچ شروع سرپد کو کہ اے آن لائن کلاسز آ دگہ گپے کہ ما اسکولانی لیول ءَ گپ بکنیں، اسکولانی وانگ چما چی شتا، کالجانی وانگ چما چی شتا، مئے بیبگری اور جیئندی گوشگ ءِ مطلب صرف یونیورسٹیانی سرا فوکس کنگا اتاں اور ہما اسٹوڈنٹانی بابت فوکس کنگا اتاں کہ آ ایم فل اور پی ایچ ڈی ءِ تہا ہنو وتی آخری سالاں مچیں کنگ گوازینگا آیاں۔ بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ، انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ آیانی گوشگ انت کہ 80 پرسنٹ مئے اسٹوڈنٹ وتی وانگ ءَ زوال کناں۔ بلے سوال ادا پاد کیت انت، جست ادا ایر بیت انت کہ آیا بلوچستان ءِ سرا ہر وہدا کہ قومی مسئلہ ای جیڑہ کہ چست بنت انت، گڑا ہما راج دوست انت کہ وترا قوم دوست پارٹی گوشاں، ہما واکداریں اختیار کہ اسمبلیانی تہا یا ہما دانشور کہ رائٹر ءَ نبشتہ کنگا ہاں یا کہ میڈیا ءِ تہا آں، گڑا آ بلوچ ءِ کجام وہد ءَ کجام گپ ءَ جناں؟ یک نیمگے اگہ بچارے اسکول ءِ گونڈوانی سرا حملہ کنگ بیت و جنینانی وانینگ دارگ بیت، دومی نیمگا بچارے گڑا پنجاب و قائد اعظم یونیورسٹی و ایندگہ ادارہانی تہا بلوچانی سرا لٹ کشی بیت و آیانا لپرزگ و ترس ءِ ذریعہ چہ کشگ بی۔ دگہ نیمگے بچارے گڑا بہادر خان یونیورسٹی و بلوچستان بی ایم سی یونیورسٹی ءِ وڑیں جیڑہ و جنجال کائیں کہ آ بلوچ راجدپتر ءِ تہا نیاتکگاں۔ اگاں پدا یک نیمگے بچارے کہ بلوچستان یونیورسٹی ءِ تہا اور ڈی جی خان، ڈیرہ بگٹی کالج ءِ تہا کہ اے کیمرہ اسکینڈلانی اے مسئلہ آتکگ اتاں، اے بلوچ راجدپتر ءِ تہا و بلوچ تاریخ ءِ تہا انگت تک نیاتکگاں پیش ءَ۔ آیا بلوچستان لاوارث ایں یا بلوچستان گوں آہتگیں وہد ءِ انساناں گوں فٹ بوگ ءِ بستار ءَ نہ داریت؟ ہمے جست مئے اسمبلی ءِ نمائندہانی، ہمے جست مئے واکدارانی سرا ہاں کہ آ کجام وہد ءَ بلوچستان ءِ بلوچ ءِ باندات ءِ ہستی ءِ ذمہ واری ءَ زوراں۔ منت واراں، شمئے وہد ءُ پاس ہمدا آسر بئیگ ءَ ایں و دیمے مراگش ءَ شمئے ہمراہ باں۔